عزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زغرب راديو تيفن سلامنايو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل عليه كموترو لو مسنبتون باستفلالي أقل تزغرب مدبنا كتكتاتلو بحاقوس نعدمكم يكنيكم حاوكم قلاوديوسي لو مدما كاب قالك زيابير ككافلكم ناباكم مزئين لغو أقدمنا حتصار تلوت قويتا نقالو خبار خلنا هنصلينا بدحريقو نابتا حساب كنا أتوينا كلاتنا بتلوت منفس كوينا زيابير كمهرنا كنصلينا زل علماوي بروخ زيابير أملاحنا بشمود دخ يسوس كريستوس نخبركان نمسكنا كانالونا سلا بزحي محرتك سلا تعباي فقرك أبونا تمسكن فتأرينا كلاتنا نستنفاسنا كل مقدنان أبيد كازا حسكان السخايخة بزا ساعات زيعون كلاتنا بقدميخا نقرب لنا قويتك قال كان اقري مبرحتي مقدي دما برحانيو كمزبل نقالك بخمز خبرو نصبيو علونا بيسوس كريستوس سم واملاح بقالك غيرك احتزاربنا نصللونا تستمهروم صبق منفس حبكايوم كمزبل حجي عبتهم نسمع خوينا نزارب منفسك كل عقلنا نصللونا بشم يسوس كريستوس نمستوعى الأمر فتتصلي له بمخنيات زقال زون هيوت برخة سلام اكزيابير أبتم سمعوه قاعتو قويتا تصله كبر كلنا عخايخون بودخا بيسوس سم أمين كبر اكزيابير يخون كاب قال اكزيابير كاب قدام يسامي قال أي سامي المصحف معرف عسرت حدا تبكيسنا قال حسابات كرينا عند حسابنا دما كاب نقص سلمون انتاين مهار تبلي حسابنا سلازي بخمي عينات تحساسبا وي مردا كتسمعوا ندالي قال اكزيابير انتايبل اتي نبرختن وي نمهنات زدلي سناي زبل زربا تزاربون بر زي تقم قال كاب افكم ايوصا زبل قال الله افيسون 4 تنسمعتو نبرخت زخون نمهنات كا زدلي سناي قال تزاربون بر زي تقم قال كاب افكم ايوصا يبل سلازي نبرخت زخون قال الله مالتيو سب بتز سمعوا قال برخت كقبل يخيل يبل قال اكزيابير كمون باولوس نسب افيسون اب ግብረ ሐዋርያት ዒስራ ከምኡ ኢሎም ነቲ ካሃንጸኩምን ምስ ኩሎም ቅዱሳን ድማ ከረስቲኩም ዝኽእል ቃል ጸጉኡ አማሐጽነኩም ኣለኹ ኢሉ ስለዚ ከረስቲ ዝኽእል ቃል ጸጋኢና እንሰማዕ ወይ ድማ ከናነበብ ሕጂ እግዚአብሔር ይመስገን ስለዚ ነቲ ነፍስኩም ከድሕና ዝካአሉ ትኹል ቃሉን ብገርህነት ተቀበሉ ስለዚ ብለና ያዕቆብ ሓደ ቃል አምላኽ ንነፍሲ ከድሕን ተኽእሎ ኣለዎ ናትና ገደግን بجرهنات نقبل نايسب قديو እግዚአብሔር ይመስገን ስለዚህ ካብ ንጉስ ሰለሞን ታሪክ እንታይ ኢና ንመሃር ወይ ካገለ ሐሳብ ነትምርትና ዝኸውን ክንወስድ ከለና አቀዲምና ንጉስ ሰለሞን ወይ ካስድራ ንጉስ ሰለሞን በዓልመኒዮም ንጉስ ሰለሞን አማጻጻ ወይ አዋላልዳ ንጉስ ሰለሞን ከመዩ ነይሩ ኢላ እንድሕር ገንጽልና መጽሐፍ ቅዱስና أمعرف عسرت حدا قال حسابات نقرنا أبو نقص داويتيو أديو دما بات سيبا قال نقص داويت نبات سيبا كمزا أخلو بعمز كمزمزا قال أملاخ نقرنا سلازي كابزت هبقيسنا نتمرتنا زخون قال حسابات كنو سدينا أمعرف عسرت حدا قال أي ساميئل كم ببالكمي قطري حدا كون دما نعمتاو بتا نغستات نوغ زوصولا غيزي داويت نيواب مسوخا نغلاوون نبزلو اسرائيلن سددو ندقي امون اطفيوم دما نرابا خببا داويت غنا اب يروساليم تريفو نبره كونخا اغامشت داويت كامدقاسو تنسيو اب نحسي بيت نغوس كمالالس كلو حانت سبيتي مايك تحصب كلا اب تنحس خوينو رعايا اتا سبيتها تريئتا بزح صبق نبره داويت دما ليخو بزعباتا سبيته حتته ازي اس بات سيبا قوال العم سبيتي اوريا حيتاو ديكونتن قابلوو داويت دما لوخات سديدو وسدا نابوخا اتوت صقيا تحصيبا نبرتمو مسا دقسه نابيتا دما تملست حجي
أبزي كمزي إزي زقلت قلنا زلو داويت نبات سيبا كتحسب كلا مسرع آيا كفتوا جميرو هجي صبقت المخانا ترئيتا انتا يبل تقال ترئيتا بزوح تصبق نبرا يبل لك عفتنا تملالس يخلو عفتنا ينقو سجنت سا تحسب تانيحا ويكا تحسب كلاعا عينة صارون كن بروحق إلى أمو أزياد صبقتي إيا يدلي ويكا يفتوا شعو زقبرو نقرن تايو بزعبا زي أخصنعو ويكا مننا تاخفلتو سباتي لإخو مالتيو سلازي اتمفتاو أبداويت جميرو له تخقبرو زلوو خانتايو سلازي دليا نابا خمسة نيرو كيدو لوخات مثل أخاقن توم لوخات زي حجو ملو زمالسي هو زي بات سيبا قوال عيل عاميات بحال أبوها عيل عام زبحال بات سيبا عشما قن كتوسدا أي تخيلني خا زعينتو قن انتا وسيخو ملوخا بعالتي سبعايا ويكا سبعايا خا أوريا حيتاوي إلوم مليسو ملو مالتي سلازي داويد كان مجمرتا فتيوالو لوخات ليخو مننا تخفلتو حجي تمننت ناي محتاتو ترجم انتايو نص اسب كمرعوا زخيل سب انت خوينا نخوسدا نص خوينو مالتيو كن انتايو خوينو نساغن سيت سب ايا نيرا سب اياخا اوريا حيتاو يبحاليو بزي مخنيات زي داويت نعاخ وسدا ايفقدلونيو ويكا حاتياتيو مالتيو حجي أبزي نيرو ناي داويت نجار كودا زقبو كم قبو أكايدا كم كونو أكايدا أبزي دو كبل نيرو مالتيو داويت قد حنساب سلازي فتوا اتتمنيت دما أبو برتيعو سلازي نبرا تاقي وسيخو كالوت كأسديدو هجي مسداد ناي كالوت كانتايو نخمس قوائي نيرو مالتيو نخمس قوا نابو سلازي أبزيو ناي داويت جيغا زيجي مرزلو هجي جيزي نيرو ويو كم جمرتا رئيسو خمرمر كم جمكا مسرا آياسي جيزي نيرو كيدو سب حتيتو اوكي بدحريو خاص ملسخا مليسو ملو زي سيت سب آيا مسولون اسون جيزي تواهي ويو أبقو هدي إلو حاسيبو رئيسو خغات قبو نيرو جن اتتمنيت قبل عليو سلاز برتاعه دفيرو كم بحديث كالوت سباتكا حدا هنا يكونن سبات سديدو سلازمل لعل خلتي امكونو زخلو مالتي اجي دفريتيو نعمنا يحفرو من ايتسكفو من تمنيت برتعو سلازنبرغن سديدو اجي كتحسبو خلخا ناتوم اكايدا بچنقت نيرو خون خاليو سلامنتاي سيتسب ايا حق افريسو عميتو يخوسد ابل عليا كفو نغير يخبر مالتي حجي نسوم نزخ اززو كبيد نغير ينيرو انتاي يعللو نيرو خدو خلو وسيت سبعي مهانا فليتوس كم زغبر نابلو ينفلوت نغوس سلازغونا ززو تزي كوينو اتزغبرو زنبره كيغا ينيرو مالتي ግን امصيوا ايتيوا مالتي تحري نصا انت تخون سيت سبعي انت زي تخون كم كالوت انسو مخونت ازيا ግን سيت سبعي سلازغونت تمنيتو طراي فصيمو افانوا مالتي سلازي بدحريو تنسق تنيسا تنستي إلاتو شعو أبكندي بنسحة رأسوت أتحيدوها قلتفو زملس نازقفو نقرو ويكانت عمتو بقيقا خشفنكا كالئ مقد جميرو مالتيو سلازي أبزتات انتاينا نرئي حدا جيزي وكم سب فتناخ قطمنا يخيليو بالنريو بالنسمع خنفتن نخيلينا كين اتي قال እግዚአብሔር ነነገራት هدي إلنا كنوسن كم زلنا بزح نمهرينا مالتي بعبيو انتهى يبل قال እግዚአብሔር بزا أرسخنا على الكلنا تنزارب كلنا كابتمنيت قبزنا هدام يبل هجي ناي مهدام لمدي سب كترلو مالتي سيطان أبزح بوتا أبزح مقدي فتناتات يداليو مفنطرا يداليو سلازي نحنا جن انتاي ناي مغبار لمد مجمرتا احنا طرلنا ناي مهدام لمدي
ካብ ትምኒት ጉብዝና እንታይ ግበር ህደም ሕጂ ኣሃድም ዶ ቅድሚ ሕጂ ሃዲመ ነይረ ደ ሕጂ እውን ካሃድም ደ ኢልና ሰብ ነዚ ፈተና እዚ ናይ መውፅኡ ሓሳብ ክሕዝ ኣሎ ተቐዳሚቲ ካልእ በዚ ኢዮብ ነዚ ጽቡቕ ምስክር እዩ ኣብ 31 ኢዮብ እንታይ ኢሉ መስኪሩ ብዛዕባ ርእሱሲ ምስ የዒንተይ ኪዳን ተኣታተ ኢሉ ከመይ ኢለ ናብ ቆንጆ ግልጽ ክብል ኢሉስ ምስ የዒንቱሲ ኪዳን ኣትዩ ኢዮብ ሕጂ ንኣምላኽ ካብ ምፍራህ ንኣምላኽ ከይጉዮ ወይ ከዓ ክእዘዞ ስለዝወሰነ በዚ ፈተና ዝኸይወድቕ ኢሉሲ ንዒንቱሲ ኪዳን ኣትዩ ከምዚ ንሰብ ኪዳን ተኣትዩ ኢኻ ንገለ ኪዳን ተኣትዩ ኢኻ እሱ ግን ንዒንቱ ኪዳን ኣትዩ እንታይ ኢልዎን ዒንተይ ድሕር ሕጂ ናብ ቆንጆ ግልጽ ከይብለክን ኢሉሱ ሚሒልለን ማለት እዩ ስለዚ ዓይኒ ከገጥማ ይኽእል እዩ ግን ቀልጢፉ ትኺዳኑ ክሕሉ ክብል ኢዮብ ቀልጢፉ ሽፍት ገብር ነይሩ ማለት እዩ ካብቲ ዝመጽኦ ፈተናታት ብዒንቲ ዝኣቱ ሓጢኣቲ ቀልጢፉ በቃ ኪዳኑ ሕሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ በዚ ነገር እዚ ገለ ትምህርቲ ክንወስድ ኣለና ዳዊት ጊዜስ ነይርዎ እዩ ማለት እዩ ኣብ ከቢድ ፈተና ቅድሚ ጊዜ ነይርዎ እዩ ስለምንታይ ሰብ ሰዲዱ ሓጢኣት ምዃኑ እንድሕር ተረዲእዎ ስለምንታይ ዘይወሰነ ኣብ ሮሜ 6 እንታይ ኢሉ ትሕቲ ጸጋ ስለዝኾንኩም ሓጢኣት ከም ዘይመልከና ይነግረና እዩ ትሕቲ ጸጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይመልከኩም ኢሉ ግን እንታይ ግን ናይ ሰብ ገደኻ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንትምኒቱ ከይትእዘዙ ኣብዚ መዋቲ ስጋኹም ሓጢኣት ኣይንገስ ኢሉ ስለዚ ንሰ ሓጢኣት እንድሕር ቦታ ሂብካዮ እንድሕር አንጊስካዮ ንትምኒቱ ናይ ምእዛዝ ነገር ክረአ ይኽእል እዩ ንሕና ኣብ ልዕሊ ሓጢኣት ስልጣን ተዋሂብና እዩ ጸጋ ተዋሂብና እዩ ትሕቲ ጸጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይመልከኩም እዩ ንመን ነቶም ብክርስቶስ ዝኣመኑ ማለት እዩ ስለዚ እቶም ናይ ክርስቶስ ዘበሉስ ኢሉ ንስጉኦምሲ ምስናይ ፍትወትን ትምኒቱን ሰቂሎም ሞኦም ኢሉ እዚ ብፍሉይ ብመንፈስ ቅዱስ ዝርከብ ህይወት እዩ ማንም ስለዝወሰነ ማንም ስለዝሓሰበ ዝረኽቦ ህይወት ኣይኮነን ብክርስቶስ ኢየሱስ ብምእማን بمنفس قدوس تملئك بمنفس قدوس حاتم كاغن ابل على حاجات قبل الكان منبر حالي وهبك ايو جن جدناتنا خالنا رومي خمو الى رومي شدوشته بزعب كريستوس زلنا مثلا صغان صبو يرو يزارب ناتنا ناي مئزاز جددما ينصرنا سلازي نتمنيتو كيت اززو ابز موات سغاهم حاجات عين غسيلو هذا حد غزي ጸጋ ተዋሂብና خلو እግዚአብሔር አፍሊጥና خلو መንፈስ ተዋሂብና خلوስ በቃ ካብ ዘይ ምእዛዝ ካብ ምፍታው ነቲ ነገር ቦታ ትህቦሞ ከይተረዳእካ እዙዝ ናይቲ አባኻ ዘሎ ወይ ካዝ መጸካ ፈተና ተኸውን ያዕቆብ እንታይ ኢሉሲ አምላኽ ብእኩ አይፈተንን ንሓደ እንኳ ብእኩ አይፈተንን ኢሉ ነፍስ ወከፍ ግን በገዛእ ትምኒቱ ተሲሑ በገዛእ ትምኒቱ ያትብል ተሲሑን ተሐቢሉን ይዝፈተን ትምኒት መስተጠንሰስ ኢሉ ሕጂ እንሲ ትምኒት እንሲዩ ማለት ትምኒት መስተጠንሰስ ንሓጢአት ይወልዱ ኢሉ ሓጢአት ይወለድ ሓጢአት መስተፈጸመ ድማ ሞት ይመጽእ ኢሉ ስለዚ ናይ ሞት ተቀዳማይ ደረጃ ትምኒት እዩ ስለዚ ነዳዊት ክትገብራ ዝነበሩ ነገር ታይኔሩ ምህዳም ካብዚ ትምኒት እዚ ስለዚ ካብዚ ህይወት እዚ ወይ ካብዚ ናይ ዳዊት ውድቀት ንሕናው ናይ ምህዳም ነገር ክንመሃር ኣለና ዮሴፍ بمهدامو إيو دحينو هاديمو يزبل لذي فتنا من سيات هالو فتنا بقى فلايزي جزيزي بزا أرأسي نمودا نعمنتي نقول سب نمودا سيدان ببزوح سفتنا له أواني لذي دقاقيمو كابتمني تكوبزنا هدم سلازبل ناي مهدام نجر ناتنا قدي يوم على هذا حد جزي زنباب نجر علو نفتوت زلعل زرع نجر علو بفلاي زرع خابز جزيزي بفلاي زرع بزوحات سبات بزناي مرأي كفو صيوف نجر بمرأي ستحزو سبات اسوت مخنياتو انتايو انتينا نمركاس تدالوي سيطان بقى نحزب نمركاس زدالو بلانيو مالتيو لذي رخص نجر تري رخص نجر تنبر رخص نجر تسمع تمنيتكا بو تتأنس مالتيو يتأنس تتمنيت بمتأن زرع أخايو بمتأن سمع أخايو تنسي قاتم شعر حاتيات كتولدو تقدد مالتيو سلازي كاب نغوس داويد تاي إنا نمهار تقداميتي كاب قبزنا كاب تمنيت قبزنا
ናይ ምህዳም ከምኡ ኮይኑ ወደቕ ኢልና ክርእ ኣለና ማለት እዩ ታኸለእቲ ዳዊት ከም ንሪኦ ንባትሴባ ምፂዋ እቲዋ ሰደዳ እዩ ዝብል ተፍጻመ ኮነ 10 ዳእ ገለ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እታ ፍጻመት እያ ግን ብድሕሪ ሒዛትሉ መፅያ ዘላ መዘዝ ግን ኣዝዩ ዓብ ነገር ብዙሕ ነገር ስለዚ ዳዊት ንዓሲ ጨኪኑ ኣሕሊፍዋ እንተዝኸውን ብድሕሪኡ ጠኒሰ ምስ በለቶ ዳዊት ተቐላጢፉ ዝገበሮ እንታይ እዩ ንኡርያ ካብ ስፍራ ካብቲ ዝነበሮ ናይ ውግእ ቦታ ኣምፂዎ ስለ እንታይ እቲ ዕላማ ትጠንሲ ናይ ኡርያ ካብ ሰብኣይ ምእንቲ ክበሃል ክሽፈን ማለት እዩ ሕጂ ዳዊት ዝሓስቦ ዘሎ እንታይ እዩ ወጌጋ ፈፂሙሎ ትጌጋኻ ማንም ሰብ ክፈልጦ ኣይደሊ ኣብ ቅድሚ ሰብ ክንውር ኣይደልየን ነዚ ክሽፍን ጀሚሩ ማለት እዩ ካልኣይ ስሕተት ትዝግባእ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብንስሓ ልብኻ ትሒትካ ተናዚዝካ ክትገብሮ ዝግባእ ካይ ነይሩ ማለት እዩ ዳዊት ግን ነዚ ንምሽፋን ንኡርያ ኣምፂው ግን ከምቲ ዝመሰሎ ከምቲ ዝሓሰቡ ከዓ ኣይኮነሉን ኡርያ መልእክተኛ ኮይኑ ካብቲ ውግእ መፅኡ ንዳዊት ረኺቦ በል ኪድ ተሓፀብ ገዛኻ ሕደር ምስ ሰበይትኻ ምስ በሎ ኡርያ ግን እዚ ኣይገበረን እዋ ታቦት ኣምላኽ እስራኤል ብዘሎ ሰራዊት ኣብ መሮር ከሎሲ ኣነ ዶ ምስ ሰበይተይ ክድቅስ ኢሉ ኣይከደን ኣብ ቤት ንጉስ ሓዲሩ ናይ ዳዊት ዕላማ የተፈጸመትን ዳዊት በዚ ጉዩ ካልኣይካ ኣስከሮ ይብል ካልኣይቲ መዓልቲ ድማ ኣስከሮ ይብል እናተረድኦ ሓጢአት ምዃኑ እናተረድኦ ምስካር ግን ንናቱ ጉድለት ንኽሽፍንሲ ካልኣይ በደል ኣስኪሮ ሕጂ ሽዑን ኣይከደን ትሳልሳይ ዝኸፍአኻ እንታይ ገይሩ ኡርያ ንኽመውት ኣብ ቅድሚ ግንባር ንኽኸውን ኣብቲ ኩናት ኣብቲ ጽዑቕ ዝኾነ ኩናት ንኽኣቱኻ ደብዳቤ ጽሒፉ ኣብ ኢዱ ኣትሒዙ ናብ ዮኣብ ሰዲድዎ ማለት እዩ ስለዚ እቲ ደብዳቤ በቃ ይመፀካሎ ኡርያ ኣብቲ ብርቱዕ ኩናት ዘለዎ ኣብ ቅድሚ ተእትዎ ምእንቲ ክመውት ኢሉ ስለዚ እታ ናይ እንታይ ኢሉ ቃል እግዚኣብሔር ኣብ ዕብራውያን 12 ከምቲ ንሓንቲ ብልዒ ብኽሩኑ ዝሸጠ ኤሳው ሓደ እኳ ኣብ መንዝራ ወይ ርኹስ ከይኸውንሲ ንጠንቀቕ ኢሉ ናይ ኤሳው ውድቀት እንታይ እያ እታ ሓንቲ ብልዒ ነይራ ኣብ ሓንቲ ብልዒ ዘይምጭካን እዩ ብኽሩኑ ዘሰኣኖ ስለዚ ናይ ዳዊት ነገሩን እንተሪኢና ናይ ዳዊት ነገር እታ ንእሽተይ ትመስል ነገር ንዓበይት ብዙሕ ሽግር ሒዛትሉ መፅያ ስለዚ ክሽፍን ፈቲኑ መጀመርታ ትጥንሲ ካብኡ ከምዘይኮነ ከፍልጥ ብድሕሪኡ ኣስኪርዎ ሽዑ ናይ ሰለጦን መወዳእታኻ ክመውት ወሲኑሉ ማለት እዩ እንታይ እቲ ምኽንያት እንተይና ዳዊት ምንም ከምዘይገበረ ንኽፍለጥ እዩ ሓደ ግዜ ንሓጢአት ብሓጢአት ናይ ምሽፋን ኣብ ሰብ ብዙሕ ግዜ ይረአዩ ስለዚ ኩሉ ግዜ እንተኾነ በዚ ነገር ምጥንቃቕ በዛ ንእሽተይ ትበሃል ነገር ጥንቁቃት ምዃን ሸለል ዘይምባል ኣብ 10 መክብብ እንታይ ዝብል ኣሎ ሞት ፅንፅያሲ ኢሉ ነቲ ናይ በዓል ቅብኢ የጭኖን የባላሾን ኢሉ ሞት ፅንፅያ እቲ ፅንፅያ ኣዝዩ ደቂቕ እዩ ሞት እዩ ንመን የባላሾ ነቲ ንበዓል ተባሂሉ ዝተዳለወ ቅብኢ ሽቶ ቅብእሲ እንታይ ገብሮ የጭኖን የመሽምሾን ኢሉ ስለዚ እቲ ቅብኢ ክዳሎ ከሎ ፈላጣት ሰባት እዮም ነቲ ሽቶ ዘዳልዎ ካብ ብዙሕ ቀማማት እዩ ዘዳሎ ዳሕራይ እቲ ቅብኢ ምስ ተዳለወ ግን ምሕላው የድሉ ነይሩ እቲ ምሕላው ካብ ዓበይቲ እንስሳታት ኣይኮነን እንታይ ዳ ካብ ደቀቕቲ ካብ ፅንፅያ ስለዚ እቲ ሞት ፅንፅያ እንድሕር ኣትይዎሲ ትዝነበረ ሽታ እንዳተቐየረ ኸይድ ከምኡ ኢሉ መክብብ ወኒ እሽተይ ዕሽነት ድማ ንኽብሪ ንዓብ ክብሪ ተባላሹ ኢሉ ሕጂ ሓደ ግዜ ናይ ሰብ ውድቀቶም ንእሽተይ ብትበሃል ወይ ንእሽተይ ብትመስል እያ ንዓበይቲ ትኸይድ ስለዚ ትሸለልቲ ደይምባል ዋላ እናተን ንኣሽቱ ዝበሃላ ጉዳያት ሸለል ደይምባል ቃላትካ ክትጋገ ትኽእል ያዕቆብ 3 ከምኡ ኢሉ ንእሽተይ ሓውሲ ንዓብ ዱር ክንደይ ዘይተነድድ ኢሉ ተሓውኮ ኣዝያ ንእሽተይ እያ ተዓብ ዱርኮ ዓብኮ እዩ تا أنا إشتيت بهالحوي نت عبدور ناي زمانات زفلت قالوا
عبيت جراب زلوا خو نخلي بزح إنساتها زلوا نعوق نتاي قبرتها نيشتي تبال حوش تبرسها سلازي أبي وتنا نيشتي إلنا نجبرو جيجا خهلو يبلوم إزدا نيشتي إزدا قليل كبهالي يبلوم مالتي نا ناي داويد زي تخالئتي قدلتون أنا أيسون نجاراسي أنا أيسون مرعي بقى سيتسب أي لوموس أبكندي هو يلو كجدف سجبو دحاني كمل ساخ إلي عينت كحب أخلي ترى أنا دليت هاتك فتم عينتي نيرو ماجد كن أبتخلو زخل إجزابير إزخلو جه إلو يرأى نيرو داويد فتي مايو مع إنه ما يرى أنت شافيني إلو حاسبه جنا يكونن تملسو ويتفوسو أبكمي إجزابير كنازز نسحها أتي نيرو مالتي نا داويد بقى نوريا أختيلو تحريو باتسيبا أمسيوا شعوغن داويد كملس جميرو مالتيو نبي ناتان ناو آتيو بتقبب كيرو قدلتو مس نجرو نبي ناتان مس نجرو داويد لبو ألسليسو تمليسو سلازي زيابير حدا كيزي كنملس هلو ما انت كنملس يزاربنايو وقال أملاخ مجمرتها ممهرنايو كابو نمهر نخلينا بيبنا كن بقالة حليفنا تقاقينا خنسنا دما سئلنا ندحرنا قتلت خوينا سبات كل اخلنا خيليو ولا نتصور ايفلطو تزغبرنايو كن كمزن رئي خبلو خاخوليو كموتات يقاطمنايو نتصور سغاغخاي كي نغرو خاخوليو كن كدان كارسي حيري اي كبلكا خلسب كمزو بقى نعخس بزرد اقامت حجي انتاي ابزيا تقبانا تبنا الاسليسنا هو انا بديلي داويد ازي ايغيرو هو اب حدا د نايناتان طبب دس بلكا اسخا كمزن غيركا اخا يبلون انتاي دا رئسو بعلون رئسو خفردا ايلوسي اب حنت ختماسي حدا هفتام نيرو طريت بزح نيرو مو حدا منغدኛ مسمصو منغدኛ ማለት ጋሹ ይኮነን በቲ ጊዜቲ ካብ ሓደ ከተማ ናብ ሓደ ካብ ዓዲ ከሓልፉ ከለው ይመስዮሞ ታአሊዮም ኣብዘይ ፈልጦ ዓዲ ዘአቱ አጋይሽ ወይካ መንገደኛ ዝባህሉ ነይሮም ሕጂ ነዛ ሃፍታም ዘመንገደኛ መስመጾ ጋሹ ይኮነን አዝዩ ዘኽብሮ ይኮነን ግን በቃ ከሐርደሉ ሐሲቡ ከሐርደሉ ምስ ሐሰበ ግን ብዙሓት ጥሪት አለው ግን ካብናቱ ይገበረን እንታይ ዳ ሓደ ድኻኻ ነይሩ ምስ አጎረቤቱ ትድኻኻ ሓንቲ ሽበንያ ነይራ ወይካ ሓንቲ በጊዕ ነይራቶ السادما مسدقو تدقس كاب مغبو تبلع كاب زيت فله زنبرت يامو ግን نعا خيدو حريدو ابليعو ويلو داويد تقطعو ازس ودموت يموت يغبو يلو بل سخا خايلو دحره مسنغرو داويد منم ايبلن مخنيات يمصن هو انا بدي ليلو كاب انينيو داويد مغدو اطيعو نازز رسو كمرمر وي كان سحخا اتو جميرو ابز دما دحرز متعسن دحر نسحن اتنريو تزعابي تمرز دما ناي املاخنا فصوم محارنتي بقى اغزيابير نزي تعسب نزي ملسب نزي نازسب بحرت كهب كلو فصوم زغونه محرت بمنتاي نري محرت مسغبرلوسي كابتا بعمت زمصا سبيتي كابات سيبا اتي زتفتو سلمون هيبو اغزيابير كاويو نعسي نبي سديدوسي تايلو يديد يايلو اوصيلو زتفتو املاك مالتي حتي نا املاخنا محرنتك او يغرمك كابتا بعمت زمصاسي نحنا سب كمو رس ايرسعني مش እግዚአብሔር ግን محرت مسغبره بقى ፍጹም ዝኾነ محرت ይዝገብር ና بدحريو ግን አብ ሰለሞን እንሪኦ ሁሉ ነገር ጽቡቅ ነገር አፍቲ ቤት ኮይኑ ማለትዩ ስለዚህ አብዚያውን ናይ እግዚአብሔር አምላኽና መሐርነት ፍጹም ዝኾነ ይቅረም ይባል ሓደ ጊዜ ሰይጣን እንታይ ይገብርዩ ነተሰጋገናዮ እናምፀ نحنا كون صحاتينا نحنا كو بدميسو صحاتينا ግን እናምፀ ቀጠል አወቀሳኽ ነበር ይገብርዩ አምላኽ ግና ከመ አይኮነን ወንሕሩያት አምላኽ ዝኸሶም من يلو قال أملاك رومي شمونت اتزا صدق كريستوس يلو اب يمان أملاك كوينون زلمن كريستوس يلو
እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር አምላክ ክምሕር ከሎ ፍጹም ዝኾነ መምሓር እዩ ዝምሕር ከምዘይ ንዝክሮ ዳዊት እኮ ብጸጸት ነዊሕ ዓመታት ንኡርያ እንዳዘከረ ገለምሽ ብጸጸት ምነበረ ወይ ከዓ ናተሳቃይ ብዳይ ሕልና ወቀሳ እዚ ከይከውን ግን ዝተፈተወ ወዱ ወይ ከዓ ዝተፈተወ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሰሎሞን ሂቦ ማለት እዩ ሰሎሞን ማለት ሰላም ማለት እዩ ይዲድያ እግዚአብሔር ይዲድያ ኢሉ አውጪሉ ይዲድያ ካ ብእግዚአብሔር ዝተፈተወ ማለት እዩ አምላኽ መስገን ስለዚህ ካብዚ ድማ እንሪኦ እንታዩ ጥራይ ንሕና ንመለስ እሱ ኣዝዩ ይቅረ ይብልሞ ኣዝዩ ይዝብል ቃል ኣዝዩ ይቅረ ይብልሞ ናብ አምላኽና ዳ እንታይ ንግበር ንመለስ ሓደ ግዜ ሰይጣን ከመይዳ እዚ ኩሉ ኃጢአት ጌርካ ከመይዳ ክትመለስ እንዳበለ ንሰባት ከትርፎም ይሐስብ እዩ ብዙ ሐሳባት ከመኡሉና ግን ኣይኮነን ናይ እግዚአብሔር ባህሪ ይኮነን ከመ ማለት እዩ ኣዝዩ ይቅረ ይብል እዩ ሞ ይዝብል ምሕረት ይፈቱ ጽሑፍ እዩ ምሕረቱ ንዘለዓለም ይነብር ጽሑፍ እዩ ስለዚህ ጥራይ ንሕና ንጌጋና ተቀቢልና አሚንና ናብ አምላኽ ንመለስ እንበር እግዚአብሔር ዝርስ አምላኽ ፍጹም ዝኾነ ምድምሳስ ዝገብር እዩ ሓድሽ ህይወት ሓድሽ ነገር ካ ገብሪ ማለት እዩ ስለዚህ ምናልባሽ በዛ ሰዓት እዚያ በዚ ህይወት ዝሓለፍኩም ብድኻም ሓሊፍኩም ግና ከሲ ብወቀሳ ከመገረ አነስና አምላኽ ቀረብ እትብሉ ሰባት ቃል እግዚአብሔር አምላኽ መሐሪ እዩ በቃ ክምሕር ከሎ ፍጹም ዝኾነ ምሕረት ይዝምሕር አምላኽ መስገን ኣብ ህይወትኩም ከዓ ይዲድያ ና አምላኽ ዝተፈተወ ነገር ከዓ ይገብር ማለት እግዚአብሔር አምላኽ ባረኽ ዘመንኩም መጻኢኹም በዚ ቃል እዚ ሓዝዎ በቃ አነ ናብ አምላኽ ክመለስ እግዚአብሔር ከዓ ኣብ ቅድሚ ዝተፈተወ ነገር ክገብረለዩ ዝተፈተወ ዘመን ክሕልፈኒው ኢልና ብተስፋ ነእተው አምላኽ መስገን ናይ ሰሎሞን ታሪኽ ድማ ኣብ ቀዳማይ ንግስነቱ ሰሎሞን ዝገበሩ ነገር ኣብ ካልኣይ ዜና ምዕራፍ ሓደ እንታይ ይብል ንግስነት ምስ መፀ መጀመርታ ዝገበሩ እንታይ እዩ ሰሎሞን 1000 ሳዕ መስዋዕት ሰዋ እዩ ዝብል እዚኣ ድማ ካብ ንጉስ ሰሎሞን እንወስዳ ትምህርቲ እያ 1000 ሳዕ መስዋዕት ሰዋ እዩ በቃ ንእግዚአብሔር ሲ 5 ኣይኽሉኒ 10 ኣይኽሉኒ እንዳበለዚ 1000 ግዜ ሰዋ እዩ ዝብል ስለዚህ እቲ ኣብ መዝሙር 50 ከምኡ ዝብል ኣሎ እቲ መስዋዕት ምስጋና ስዋዓለ ንሱ ይኽብረኒ ኢሉ ሓደ ንአምላኽ ናይ ምኽባርና መግለጽ እንታይ እዩ መስዋዕት ምስጋና ክንስውዕ ከለና በቃ እግዚአብሔር ሲ ወከምቲ ናይ ቀደም እንስውዖ ካንዚ ብስጋ ዝስዋዕ ነገር ኣይኮነን ሕጂ ዕብራውያን ከይሉ ሕጂ ኩሉ ሰዓት መስዋዕት ምስጋና ማለት ንስሙ እመና ፍረ ኸናፍር ነቕርብ ኢሉ ናይ ሕጂ መስዋዕት ምስጋናና እንታይ ንስሙ ምእማን መንበሪ ኢኻ ሓላዊ ኢኻ ሰላም ኢኻ እንዳበልካ ንእግዚአብሔር ክትስውዕ ሰሎሞን 1000 ሳዕ መስዋዕቲ ምሰወዐ በታለይቲ ቲኣ እግዚአብሔር መጺው እንታይ ክህበካ ትደሊ ታግበረኒ ለምነኒ ኢሎ ስለዚህ መጀመርታ አምልኾ ምስዋዕ ልምድና ይኹን እግዚአብሔር ከዓ ናይ አምላኽ ፕሪንሲፕል እግዚአብሔር እንታይ ትደሊ ጥራ አይኮነን እንታይ ትደሊ እንታይ ግበረኒ ለምነኒ ስለዚህ ናይ ምልማን ልምድ ኸይልወና ኣሎ ማለት ድሌትኩም ዘበለስ እዩ ፊልጵ 4 ድሌትኩም ዘበለስ ምስበለ ብጸሎትን ልማኖ ምስናይ ምስጋና ኣብ አምላኽ ይፈለጥ ስለዚህ ድሌት ጥራይ ድሌትና ፈልጥዩ ግን ብልማኖኻ ከቅርባሉ ድሌት እዚውን ካብ ሰሎሞን እንወስዶ ሓደ ትምህርቲ እዩ ጎይታ ኢየሱስ ይባርኩም ምናልባት በዛ ሰዓት እዚኣ ነዚ ቃል አምላኽ ናይ ምስማዕ ዕድል ዝረኸብኩም ቅድሚ ሕጂ ድማ ምስ መንፈሳዊ ህይወት ምንም ተመክሮ ዘይብልኩም ሰባት ቃል እግዚአብሔር እንታይ ይብል ሰብ ኢሉ ብልቡ አሚኑ ይጸድቅ በአፉ ተአሚኑ ድማ ይድሕን ኢሉ ካልኣይ ድማ አምላኽ በተሓደ ወዱ ዘአመነ ሁሉ ናይ ዘለዓለም ህይወት ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃዕ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንድዝና ዓለም ኣፍቀረ ኢሉ እግዚአብሔር ይባረኽ ምናልባሽ ዘይወሰንኩም ሰባት ንክርስቶስ ዘይተቀበልኩም ነቲ አምላኽ ዝለኣኾ ወዱ መድሓኒየ ኢልኩም ዘይተቀበልኩም ንስኹም ብክርስቶስ እመኑ ንክርስቶስ ሰዓቦ ሽምኩም ኣብ መጽሓፍ ህይወት ክትጽሓፍዩ መወዳእታኩም ካ ናይ ዘለዓለም ህይወት ክኸውን እዩ ጎይታ ይባርኩም ሕጂ ናይ ጸሎት ጊዜ ክትህለወና እግዚአብሔር ጸሎት ዝሰማዕ አምላኽ እዩ እቲ ዓይኒ ዝፈጠረስ ኣይርኢ እንዶ እቲ እዝኒ ዝፈጠረስ ኣይሰምዕ እንዶ ዝብል ቃል ኣሎ ሓንቲ ጎይታ ኢየሱስ
ኣብ ማርቆስ 11 ንሓንቲ በለስ ፍረ ደሊላ ናብ ኣኸይዱ ታ በለስ ግን ቆጽል እምበር ፍረ ኣይነበራን ይብል دحراي مساءنا لا كابخ دقيم حدا كوا فرق أيبلع علو رجما نصبحتكم من لسه خلوا ترى واس أتاز ترجمة بلس مرق ملو نقيس أسأني حتى حوارات تجرمه قويتا كما يدا الله بو أختنك الزخاء على تلوم قويتا أنت يلو بأملاخ أمانو زي أخت حزوا إليك كنت الله خلا بأملاخ أمانو زخونا يكون أتزبلو كم زخون بلبوز أمن برزي ولاول نزخرن تنسي كان بحرت أحل أنت بلس نعخونا الليل سلازيلو تسأليون تلمنون كم زرخبكم أمانو مخت خونا لكم يلو حجي بزق آلزي أبقود دايتكم كنت تسألينا أكزياب هيري مسكن أملاخ نزي حجي تسألت ألوت سامعو أب كله نزا تسألوت نزا تسألوت وي نزا مدب كتريقو دل زرخبكم سبات أكزياب هير بمنفسو مدهساس كقبرلكم حتوتات كملسلكم كنت تسألينا أكزياب هير بارخ أملاخنا زيابير عزينا إنا نمسكنا كان نخبرك كان وأملاخ نسخة أملاخ كله فترة أب كله تنبر كله بقدميخا جاهز بلا كله تخيل عب أملاخي خاموس مكاي بارخ كويتاي مس حواتي كوينا دما بقدميخا نقرب علونا زيابير سخا هياو أملاخي خا نهياون نحق أملاخن كتقلقلو كابتا أوتات كمي كم سملسكم الصهاتكم تفلتيهم كم زبلك ألكا وأملاخ نسخة هياو يخان بلالونا نحق أملاخيها هجيون بسم يسوس كريستوس كويتا ناتكا مدهساس أب كلهم حجي أب سمعو زلو زيابير كخونة تسأللخو زحاممو يسمعون تليوم مزاد سألوت زيابير كتسمعهم عينتو نابخا العلوم زلو بشم يسوس كريستوس كم امنتهم محواي كتقبر اللهم تسأللخو كبيد حمامك وأنت خونا بحاكماتك وكحوزيك الحمام من تقنا سخاهياو أملاخيخا أب زمناتناون أب زمناون تقبريخا حجي بشم يسوس محواي يخون اللهم بيسوس سم عين دما نقص خمزبل من قص زدليو زبله كله بيسوس سم كنقص نصللونا كله نايسترس حيلي دقاس مس انديو ጭንቀት ዲው ጓህዲው በጎይታ በኢየሱስ ክርስቶስ የሚወቃ እግዚአብሔር ናትካ ሰላም ነእምሮም ለልቦም ከሕሉ ነጸለሎና በሁሉ ንስኻ ርድአዮም በፋይናንስ ዝሽገሩ ዝጭነቁ ዝብላዕ ዝሰተ ዝሰአኑን ንስኻ ሎም ክትድግፎም እግዚአብሔር ራህዋ ክትገብረሎም ነጸለሎና مرحت نزدليو بيسوس منفس قدوس مرحيو እግዚአብሔር በታ ተخدላ መገድ ዝመርሐካ ዝበልካ እግዚአብሔር ቶም ሕጂ مرحت ካባኻ ዝደልዩ بيسوس مرحت ክትህቦም ነጸለሎና እዚ ጉዳይ ከመይ ክገብሮ ብከመይ ክምራሕ ዝብሉ ዘለው ብሽም ኢየሱስ ጎይታ ንስኻ مرحت ክትህቦም ጎይታ ጸለኹ ምስላጥ ይኹነሎም ዕረፍቲ ይኹነሎም ዝተዓጾም ዘበለ ነገር ይከፈት ጎይታ በኢየሱስም ክብሪ በረከት አብልዕ ሊኦም ይኹን ጸጋ እግዚአብሔር አብልዕ ለና ይኹን ተባሂሉ ከም ተጻፈ ጸጋኻ በኢየሱስም አብልዕ ሊኦም ከውን ጸልይ አለኹ ብሽም ኢየሱስ ምልእ ጸጋ ጽጉብ ጸጋ ሆኑ ብሽም ኢየሱስ ይባረኹ ጎይታ ነኽብረካ አሎና ሳና ስለዘለኻ በምህረትካ እግዚአብሔር ተንብረና ስለዘለኻ ነኽብረካ ኩሉ ክብርና ዓኻ ይኹን በትትፈቱ ወሐድኻ ወዲኻ ኢየሱስ አሜን ولدي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس ابتي اموداتا زمن كفو زمن كم زمتسا تنكرنا له سلازي نتا امونغونان امونغو دقنان تفطيرو زلو ناي عدمه غاق نخن ردኦም كيكالنا اذاننا دقل بنان كفنا نخنسمعهم انتي سلغزا رسنا مخل نصلي بسنك اب كل كرنعات هيوت زغاطمم صقطي وطري فرهي مشقرا كاب زيدليو حدغنيا وسانيتا تدحينم قرعون طعين رحق زعلمه هيوت نخمرحو نصليلهم كابتي أبلعلي من إسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحق أنيا مقد أملاخ كرخبو بعرفتي نخم ملالسو نتي أبزع علم زياء زقزق زلو كفوء منفس بنتصورة لليوم كام مربوبو حرقينهم نتتصبق بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسلي اللهم كاب تعبيتن تمكحتن ريحقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخبرون نتسلي اللهم دقاقمنا نتسلي اللهم
ወለዲ መርገም ሓዲግና ስለ ደቅና ናብ ጸሎት ንመለስ ሐዋርያ ጳውሎስ ኣብቲ ኣብ መወዳእታ ዘመን ክፉእ ዘመን ከም ዝመጽእ ጠንቂቕና ኣሎ ስለዚ ነቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ደቅናን ተፈጢሩ ዘሎ ናይ ዕድመ ጋግ ንኽንርድኦም ከይከኣለና ኣእዛናን ደገ ልብናን ከፊትና ንኽንሰምዖም ምእንቲ ስለ ገዛእ ርእስና ምኹሉ ንጸሊ ብሰንኪ ኣብ ኩሉ ኩርናዓት ህይወት ዘጋጥሞም ጸቕጢ ወጥሪ ፍርሂ ምሽቁራር ካብ ዘይደልይዎ ሓደገኛ ውሳኔታት ድሒኖም ቅርዑውን ጥዕን ንርሑቕ ዝዓለመ ህይወት ንኽመርሑ ንጸልየሎም ካብቲ ኣብ ልዕሊ መንእሰያት ተፈንዩ ዘሎ መንፈስ ናይ ርክሰት ዕብዳንን ግብረ ሰደማውነትን ካልእን ንኽዕቀቡ ነቲ ሓቀኛ መገዲ ኣምላኽ ክረኽብዎ ብዕረፍቲ ንኽመላለሱ ነቲ ኣብዛ ዓለም እዚኣ ዝገዝእ ዘሎ ክፉእ መንፈስ ብንጹር ኣልልዮም ካብ መርበቡ ሓራ ኮይኖም ነቲ ጽቡቕ ብምድላይ ህይወቶም ኣብ ትሕቲ መንፈስ ቅዱስን ቃል ኣምላኽን ንኸግዝኡ ንጸልየሎም ካብ ትዕቢትን ትምክሕትን ርሒቖም ንገዛእ ርእሶም ትሕት ብምባል ንገጽ ዓበይቲ ክፈርሁን ከኽብሩን ንጸልየሎም ደጋጊምና ንጸልየሎም